من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ڈیرو قدرمن و لیدون کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بگاریلی کے سورا دے مو مختلف اقوام و سپنگیرو جوانان و شرکات وکو ز د ٹولو اغو شرکات کو نندگان و زڑ عطا گہرا نہ شکریہ ادا کوم. واقعا دے اغوئے ہر یو اغا قدام سے اغا دغی ریلی کے واخستل شو اغیو رنگ روڑو اغا د کور میں ڈیر غٹا مسالہ کو آغا الحمد للہ حل کرا. لگا سنگی مو جلال سر توسو خدمات کے فرمائش وکڑو انشاء اللہ اٹل پر اچنو روڈ بکم دی دید بات کلاوی او سکم معمولی زندگی دے انشاء اللہ آغا بسلسلہ سابق سکم دے آغا انشاء اللہ چلی گی. امید اندا دے انشاء اللہ قوم کل دیشان سر بیدار وی دیشان سر قوم آغا ایوی خبری تر اٹولی گی قدام اور کی خلی آغا بہر مشاد پارا مبارک وی. زو شکریہ دا قوم دا اغو ٹولو شرکت کون کو اور سرا اور سرا سور انتظامیہ والا او اغا کی میڈیا والا دوستان اور نور سور دی مو فلاحی تنظیمون دی چاگوئی کا زن امی خلوم اغا دیر زیو دی دی کی دیشی مانے نمی پاتی شی نزد دا ٹولو دیر دیر شکریہ دا قوم او دا دعا قوم سپروردگار دا قوم اندیشان سرا عزتمان ولر رکا دیر دیر مننا شکریہ.